دروت و درہبات دیوان۔ اے ڈیہہ و ڈال ءِ بابت ءَ من گپے جتگ ءَ و یک مثالے دیما آورتگ ات کہ گڑگ و گڈگ، اے دوئینانی تہا توار یکین ایں۔ اشانی پرک اش ایں کہ گڑگ ءِ تہا یک ڈیہے و گڈگ ءِ تہا دو آں۔ انچو کہ تو گوشے برگ و برگ، برگ ءِ تہا و برگ ءِ تہا دوئیں جاگہاں ریی ایں۔ برگ ءِ تہا یکے، یک ریی و برگ ءِ تہا دو آں۔ اشانی ہما گیشینوک یا کہ جتا کنوک ہمے ڈک ایں کہ برگ ءَ ڈک پنے و برگ ءَ ڈک پہ۔ ہمے حساب ءَ گڑگ ءِ و گڈگ ءِ جتا کنوک ایوکا ہمے ڈک ایں کہ گڑگ ءَ یک ڈیہے و گڈگ ءَ دو آں۔ توار یکین ایں، فرق بس ہمیش ایں کہ ادا شدی پہ، گڈگ ءَ شدی پہ و گڑگ ءَ شد پن نیست۔ جی واجہ اقبال، من تئی گپا سرپد بیتاں۔ منی جست اش ایں کہ اگاں برگ و برگ ءِ تہا توار یکین ایں، ہمے رییگ ایں کہ برگ ءَ شد پن نیست و برگ ءَ شد پہ، گڑا اے گڈگ و گڑگ ہوں ہمے پیمایاں۔ گڑگ ءَ شد پنی و گڈگ ءَ شد پہ۔ تہ توار یکین ایں، تو ڈالی گوشے یا ڈیہی گوشے، توار جند یکین ایں، بلے گڑگ ءَ ڈک پنی و گڈگ ءَ ڈک پر۔ اے حساب ءَ کشگ و کشگ ایں، دوئیں جاگہاں توار شینگ ایں، کشگ ءَ ڈک پنی و کشگ ءَ ڈک پہ۔ اے ڈال و ڈیہہ ءِ حساب کتاب منی نظر ءَ ہمے وڑا آں۔ دروت و درہبات و سلام رژن ءِ سرچمگ ءِ منی مڑاہداریں برات و عزیزاں۔ ہر کجا ات، گل و گنگلاں بات ات۔ من شمئے کستر عبدالواحد وداریگ و منی دیم پہ دیما نندوکیں واجہ برجان بلوچ۔ بنگیج گوں اللہ ءِ پاکیں نام ءَ کہ مزن مہربان و پہل کنوک انت۔ واجہیں برات و بانکیں گوہاراں، دنیا ءِ ہرچ ہند و دمگی ءَ کہ جہہ منند ات، وش و وشدل و وژنام بات ئے۔ واجہ برجان، درستاں چہ پیسر و من اے گوشاں کہ کرونا ءَ مئے چاگرد مان پوشتگ و وتی برات و گوہاراں، وتی عزیزاں ما ہمے منت ءَ گریں کہ وتارا حفاظت بکناں کہ اے کرونا ءَ چہ و دبکو ءَ بجناں۔ ہر جاگہ کہ رواں و مساپری ءَ کم بکناں، مساپری ءَ مرواں، لوگاں بباں گیشتر۔ و اے مئے کلوہ انت۔ و دومی ما، شما ہاں اے بابت ءَ چیزے بگوش۔ ہاں، ما ہاں ہمے دزبندی ءَ کناں گوں تئی بزگیں راج ءَ کہ مئے بزگیں راج ایش ءَ چوشیں سرپدی یے نے، چوشیں آسراتی یے نے مئے گورا، چوشیں نادراہجاہی ءَ آکسیجنے و چوشیں ہچ مئے گورا نے۔ ما یک بزگیں و ایردست و چمداریں راجیں۔ ما گیشتر وترا بپہریزیں کہ مارا سرپدی ہم بازیں نیستیں نا کہ ما ایشی چتو وترا بپہریزیں۔ بلے بہرحال ہمے دابا کہ ہمے ڈاکٹراں گوشتگ و مردماں گوشتگ، دبوکا بجنیت و دستاں وتیگاں بشودیت و وترا چہ مچی و میڑیا بپہریزیت و گند و گدار مکنے۔ ہمیشاں ما بکنیں، ہمے مئے دستا باں، ہمیچکا داں اے بپروشیت و گار بیگواہ ببی کرونا۔ وش و وژنام بات۔ واجہ برجان، زکینیں پیرگینیں ما نزاناں، یک باوستے چستیں آبانی بابتا، و ڈے و ڈا، ڑے، ایشانی بابتا واجہ ڈاکٹر ناگمان ءَ یک گپے جتگا کہ ڈے دگرے، ڈا دگرے، ڈال و ڑے، کہ ڑے ہمے ڈال ایں کہ ایشی اگاں ڈکے پر کنے، ڈال بی۔ اگاں ڈکے پر نے، گڑا اے ڈے۔ شما اے بابت ءَ چے گوشتاں؟ ما و کم گپ جتگا، بلے شما اے بنگپ کہ بنگیج کو، پدا دو سئے وتی گپاں جنے کہ مئے کار و ہمے گپے جنگے۔ واجہ ناگمان یک، ڈاکٹر ناگمان یک سرپدیں سوہویں مردمے، زانتکاریں مردمے۔ ایشی ءَ چہ بازیں امیت و مئے بیتگاں کہ بالائیں بازیں جاگہاں ما انگا امیت کشیں، امیت کشیں کہ راہشونی ءَ کاں، بلے اے واجہ کمکے من نزاناں، گوشی زانتکاریں مردم رد نہ کپی، بلے اگر رد کپی گڑا سک رد کپی۔ اے گوشاں نا۔ نی واجہ ڑے ءَ کہ وت گوشی جوڑ ءَ ڈڈ ءَ۔ پدا گوشی ڈے دگرے، ڈال دگرے۔ نی ہمے ڈال ءَ برے ڈے کاں، برے ڈال کاں، ہمے یکیں آب ءِ تواریں۔ بلے پہ جاہے ڑے ءِ بدل ءَ ڈے گوشی۔ برے پدا ہما ڈال ءِ حساب ءَ پدا ڈال کاں نا۔ یک ایشے کہ اے بزاں اے دو آبا گوں یکیں توارا گوشگیں۔ جاگے ڈے گوشیتی، جاگے ڈالی گوشی۔ نی بیا اے گپا جنیں، بچا ڑے وت یک آبے جتائیں، انچیں آبے کہ مئے کرا، مئے سیاہگا آئیا وترا توار ہا۔ انچو کہ آدگہ آباں۔ انچو کہ آدگہ آباں توارش ہا۔ بچا وتی گوشتگا واجہ ناگمانا یاد بی کہ استیں آب توار آندیکیں۔ شمارا یاد ہے نا اے گپ؟ مارا یاد ہے۔ کہ وت گوشتی کہ آب توار آندیکیں، بزاں ہما توار جہگیریں نمائندہ نا، ہم آب ہم شکلی۔ نی مئے گورا کہ ڑے وت یک آبے کہ آئی وتا توار ہا، وتا بزانت ہا، وتا رنگ و دروشم ہا۔ اے سجی چیزی ہستن تو ما آئی بگوشیں کہ چہ بلوچی سیاہگی چہ ما کشیں، اے ہچیں زوراکی یے کہ چد و پیسر ما ایشی درور نی۔ یک زانتکاری ءَ ملا پازل ءَ بگر داں چو استاد عابد ءَ گو۔ دا بلاہیں بلاہیں نام ءَ عطا شادیں، گل خان نصیریں، اے مردمان۔ زبان ءَ انی و نہ؟ نہ، او دیریں، اے مراد ساحریں، اے صبا دشتیاری، یک یا اے خبر نکو۔ بلکیں لہتیا ہما تازی آبانی گپ جتا۔ بلے بیا تازی آبانی گپ ءَ ادا گیشینے کہ تازی آب کہ 12 کہ سید ہاشمی ءَ گوشتا کشنے، آیا توار نی۔ آیا بنیاد نی۔ آیانی توار نی۔ آیا توار جند نی، بزاں بنیاد نی۔ بنے نی نا۔ آ کشگ بیتگاں۔ بلے ہما آبا کہ وتا توار ہا، وتا دروشم ہا، وتا بزانت ہا، جتائیں۔ بلے ما لہتے ہند و دمگاں بدل توارے زرتگاں نا۔ بچا بدل توار دگہ چیزے، بن توار دگہ چیزے نا۔ اے گپ باری ہوں گپ بیتا۔ نی بدل توار یک نی ما جاگہ اے بچا ہمی چیزا گوشے نا۔ چاہے گڑا گوشاں جوڑے ددے۔ گڑا وہ اے جوڑے ڈڈے گڑا ڑے و ڈے دوئیں درتکاں۔ گڑا ما آئی دل تباہ ہوں، آئی ءَ بروں گوش بداریں۔ اگاں آئی ءَ حق نہیں زاناں کہ بس یا مردمی حق ءَ، یا کہ گوشی گوٹا، گوشی گوت۔ تو منی گوت گتا۔ گوت کنگ دگہ چیزے نا۔ نی گڑا ما آ ٹیا ہوں در بکنے کہ آئی دپا نے۔ اے دابا گڑا ما ڈیا گوشیں، انچو ددے، جورے ددے بکنے گڑا اے گڑا وہ پشت نہ کپی ہچ چیز۔ بلے منی خیال ءَ واجہ ڈاکٹر ناگمان چوش نہ گوشی کہ میں دپا نہ اڑے۔ نہ گوشگیں جوڑ، نہ جوڑے ڈڈے، نہ ماڑی، اڑگ، اے گپاں جنگیں۔ وت بلے گوشی کہ بیا کہ اے یکیں دو آب، اے یکے کشگ بہ بی۔ واجہ برجان، چو مئے ہند و دمگاں ہر نیمگا بچارے، باز جاگہا بازیں آب آیانی دپا نیایاں۔ گڑا اگاں اے پیم کشگ بہ باں، گڑا چیزے سر کئے مئے واسطہ؟ ما ہمے گوشگا ایں، واجہ ہرچی کہ کشگ بی یا گوت کنگ بی، بزاں ما کنگ بی، یا زیرگ بی، آ گوں زبان زانتی رہبنداں بی۔ گوں دلیل و گوں دلیلاں، گوں زبان زانتی رہبند و دلیل و منانکاں گوں بی نا۔ و راجی پدا بہ منی۔ نی یک راجی ءَ یک آبے، آئی ءِ توار ہا، آئی ءِ بزانت ہا، و آئی ءِ شکل ہا، آب ہمے جندی ہستیں، آئی ءَ یک مردمے ہچبر کشت نہ کن۔ پہ یکے گوشگا نہ در کنگ بی نہ کشگ بی۔ او دگہ یک گپے واجہ گوشی، گوشی بیا کہ اے ڈال ءَ ہمے واسطہ کہ ایشی توار گرانتریں، ایشی ءَ ڈکے پریں۔ بلے اے گپ و اصل ءَ و ڈکے ہر جگہ پر نہیں و ردے نا۔ بجا بنگیجا کہ ہر جگہ کئے ڈال ہمے ڈے یکے آبیں۔ ڈے ہوں ہمے یکے۔ ڈکے پر نہیں۔ ڈکے پر نہیں۔ ہمے جند ہمے ڈکا۔ ہو نا؟ ڈک ءِ جند ءَ بنگیج ءَ ڈک پر نی۔ ہمے ڈے ءَ نا۔ پدا ڈنگر، نا؟ یا کہ ڈوک۔ ڈوک، ڈال، ادا بنگیجیں، بلے ادا ڈک پر نے۔ او واجہ گوشگی ایشی ڈک پریں۔ پمے واسطہ ایشی توار گرانتریں ہمے زیرگ بہ بی۔ اے ڈکی ہونے۔ او دگہ یک گپے واجہ ایرادے ایشیں کہ اے گالانی بنداتا نئے۔ دیمے توار بندہ گپ۔ واجہ شما گوشگا ات کہ ڈے بنگیجا نئیت۔ اڑے، اڑے۔ اڑے، اڑے، اڑے بنگیجا نئیت۔ نی اے بچا کئے یا گڈسرا کئے؟ نی ایشی میار شما گوشے کہ ہمشی کہ کشگ بہ بی؟ من نہ گوشگا ہاں۔ واجہ ناگمان ء گوشتا۔ او واجہ ناگمان گوشی، اے ہمے واسطہ کشگ بہ بی کہ اے گال بنداتا نئے تو میانجی ء گڈسرا کئے نا۔ نی گڑا ما اے چاریں کہ ایشی میار ہمیشی، اے یک زبان زانتی راہبندی دلیل منانکے کہ ہمے واسطہ۔ یکے وا ایشی کہ آبا وا میار نے۔ ہو نا؟ آبا کدی میار یا؟ نہ، آب توار بنیاد آبی نا۔ توار جندی ہستے نی آب ہا نا۔ توار جندی نے تو آبا چے ٹلو کنے، اشکا چتو بھی گوات سرا معلق و نبی نا۔ آئیے کہ توار جند ہا بنیادی ہا، تو آ بنیاد ہا گوشے ما ہر روزانی ما گاری کنا۔ ما، یا ما آئیا ہما بنیادی تواری بلی ہا، بلے ما آئی توار دگہ ڈال کنا۔ چو بیت کن؟ بچار، ایشی ء وتی یک جاگہے۔ ہاں نا، ایشی وتی توار، بچار وت گوشتا واجہ گوشگیں واجہ ناگمانے کہ آب توارے بزاں چی آدینکیں۔ گڑا اے وتی گپ ء کمو اگاں شمشتگی ما حیالی دئیگا کہ گڑا شریں آدینکیں، گڑا چتو ڈال آئی جاگہ گپت کن اڑے گا۔ آب توارگا آدینکیں، گڑا چتو تو مردم آدینک دیما بوشتی تو وتا مگندی دگہ چیزے ظاہر بی۔ اے دوئینانی توار و دگہ دگہ را۔ توار دگرے۔ ہمے واسطہ ایشانی توار یک دگرے آب استاں میں آب چو بی آنی آدینکاں۔ نی گڑا چتو اے چیزا تو مٹ اڑے جاگہ ڈے کنے۔ انچو تو آدینک دیما وت بوشت تو دگرے ظاہر بی بی۔ نہ بی بیت نہ۔ نہ بی نا۔ اے و علمی گپے نے، من نزاناں واجہ ہرچی چو گوشت نا۔ منا و بازیں پدا ہاں سسا بکن بچاری۔ او ما نہ تہنا، بلکہ بازیں مردم ہمے ہبرا کمو چو اجکائیں حیرانے کہ وہ ڈاکٹر ناگمان یک سوہوئیں مردمے، سرپدیں مردمے۔ نہ، ایشی تہا ما گوشاں ہچ شکی نی۔ نی، بلے وہ ہما گپا پدا جنے کہ زانتکاریں مردم رد نہ کپی، رد کپی، سک رد کپی۔ نی واجہ ردی انسان چہ بی۔ و ہما مزنیں مردمے کہ وتی ردی ء پدا بہ منیت و دیم روی گڑا ہما کت کنت۔ نی دیم توار بندہ گپ جن کہ اے دیوان تہا رژن سرچمگے گا۔ ادا ہنچیں استاد گونا درست کہ بے تواری گوں مئے گپاں گوش دارگیں، ہر یکیا 1000 یا 800 یا 700 مردم وانیتا۔ اے بے تواری سجیں گپاں مئے گا چکاسگ و تورگا علمی، زانشتی و لسانیات بنیاد و رہبنداں گوں تورگ و چکاسگ آیاں۔ ما درستا چہ پیسر وتی استاد ناما گراں۔ ہاں نا۔ استاد محمد پہرئی۔ من ترا گوشاں، ادا ڈاکٹر لاشاری ناما تو کئی ناما گرے؟ یا تو کئی ناما بگرے، درست انچ گیشتریں بار ورنایاں۔ او ایشا لاتے جنی آدم گونے کہ انچیں مردماں کہ انچیں علم و علمی و لسانی دلیل و مناکاں گوں دیما کایاں کہ دو ہبر آئین دیما کنگ نبی۔ اے روشن آ مردماں کہ آباں گوں شری سرا پجاروکی آ نا، آ اے ہبرا شتر زان۔ ہو۔ دیم توار بندگ۔ ہو، واجہ برجان، ما گوشگا اتیں کہ مئے اے رژن سرچمگے کہ سجیں بلوچ راج ء، ما گوشیں کہ اے مراگشیں و رژن سرچمگ درستانی واسطہ یک چمگے۔ ہمے گپ ء تیگا من دیما براں بچا۔ شاہ گپتار استاد عابد آسکانی ء ڈولیں مردمے دیوان ء گونا کہ آئی وتی زند ندر کتا پہ ہمے سیاہگا، پہ ہمے لبز و گال و جہداں بلوچی ء وتی زند داتا۔ ماسٹر رشید ڈولیں مردم گوں، استاد عبدالحمید ایران نژاد ڈولیں مردم گونا، ادا پیر و چاکر علی ابرار ڈولیں مردم گونا۔ ما بچا چونی چونی مردماں ادا آیاں وتی اے پڑا وتی عمر گوازینتا نا۔ او پدا ہمے ورنا کہ ما گوشاں درستاں ناما، میر جان میر ناما بگراں، کئی ناما بگراں، طارق حسین ہوت ناما بگراں۔ اے دروب انچیں جہدکاراں کہ اشاں مزنیں کچ و کساسیا ہمے سیاہگ وانیتا۔ نی اے اے درو بے تواری کہ مئے گپاں گوش دارگا ایں اور تورگا انت۔ نی اشانی دیما و مردم ہر چیزے کہ ما کنیں، آ گواتا نہ یا مردمی توراں چکاساں، آ رہبند و لسانیات بنیادانی حسابی چاراں۔ نی آئی ء زیرنت یا چگل دیں۔ نی اے دیوان بزاں روشن سرچمگ وت یک ادارہ اے، وت یک اکیڈمی ء درجہ داری۔ بلے واجہ باز مردم گوشاں کہ اے کاراں کہ آبے یا چیزے یا گالے ٹہینگ ء واسطہ ادارہ لوٹاں کہ ادارہ اے کارا کاں، بلے منی ہیالا مئے بلوچاں دنیگا چشیں ادارہ نی۔ نہ، چشیں ادارہ نیست کہ چہ نزوری و اڑ و جنجال و چیاں چہ پاک بہ بی نا۔ بچہ ہر کسا وتی یک 1.5 انچ مسیتے بستگ و وتی قبلہ ہی وت ترینتا یا نیمگے کتا نا۔ نی اے ڈولا اے گڑا ادارہ گوشگ نہ باں۔ ادارہ ہمائیں کہ سجے راج دل توار بباں۔ راج و راستی ء گوں ہمگرنچیں ہما گپا بکناں۔ او پدا ما و ہمے گوشاں، ما گوشاں درو لوٹائینگ بباں۔ یک جاگہ نندگ بباں۔ او چشیں دعوت نامہ کسے ء دنیگا ما نیتا کہ اے اکیڈمی والا بباں یا دگہ ادارہ بباں، ایشاں بلوچ راج ہمے ڈولا ہمے کواس ء لوٹائینتگاں پہ یک آڑی ء گیشینگا۔ ما چشیں دنگا نیتا۔ ما چار مردم یک جاگہ بی ہر جاگہ، بلے چاریں مردماں، من نزاناں اے چاریں مردم گندگا و پورو سند و ڈگری ء ہوں گوں، بلے ہنچیں ہنچیں اداریاں کہ من گوشاں کہ چانی گیشانی گٹا گری، او وتی گپا و راستی ء چہ چماں بوٹنت و وتی ہبرا راہ دگرے کناں۔ و ایشاں گوں بلوچ زبان و بلوچ سیاہگ و بلوچ تب ء گوما یا بلوچ راجدپتر گوما ہچ ڈول سرپدی نیست۔ مئے گورا و ہمشی نوکی اکیڈمی اڈ بیتا، اڈ بئیگیں دنگا اڈ ہوں نہ بیتا۔ سرجم نہ دنگا۔ نی سرجم بی دیمترا امید کشیں کہ بہتری کئے تو۔ نوکی ما ہمیں امیدا کشیں، ما گوشیں بلکہ ہمیں کار ہمیں نیمگا، مئے نیمگا بباں۔ انشاءاللہ۔ با او مئے گورا ہنی 20,000 کساسا گیش سیاہگ استاد کہ سیاہگش ونتگ در برتا۔ ایشان توکا 5600 و چیزے جنیں آدماں و آدگہ مردیناں گیشتر ورنا ہستاں۔ بہرحال زندگ بئیں، گندگ بئیں۔ زندگ باتیں، گندگ باتیں۔ گوں ہمے دانکا ما شمارا اللہ گنجیں رحمتانی باہوٹ کنیں۔ اللہ میارے۔ منتوار۔